संसार को ऐसे बलिदानियों से प्रेरणा मिलती है जिन्होंने जान तो दे दी परंतु सत्य को नहीं छोड़ा। नवम पातशाह श्री गुरु तेग बहादुर जी भी ऐसे ही बलिदानी थे, जिन्होंने आक्रांता औरंगजेब को चुनौती देते हुए कहा कि मैं किसी कंधे से जनेऊ उतरने नहीं दूंगा, और चुनौती दी कि अगर मुझे इस्लाम में धर्मांतरण कर दिया गया तो पूरा उत्तरी भारत भी इस्लाम अपना लेगा। गुरु तेग बहादुर जी के तीनों शिष्यों ने अपना बलिदान दे चुका था और 8 दिनों तक यातनाएं सहने के बाद भी गुरु तेग बहादुर जी ने सत्य को नहीं छोड़ा और अपना शीश कटा डाला। दिल्ली का चांदनी चौक शीशगंज गुरुद्वारा वही स्थान है जहां उन्होंने अपना बलिदान दिया था। दोस्तों, जाने अपने गौरवशाली इतिहास को, आपका स्वाभिमान कभी कम ना हो। जय हिंद। ஆண்டவன் அறிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனன்று எனக்கு வேறு ஆறுதல் இல்லை. மனிதனம்மா மயங்குகிறேன், தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே, தவறியும் வானம் மண்ணில் விழுவதில்லையே. मित्र प्यारे नो, मित्र प्यारे नो, हाल मुरीदां दा कहना, मित्र प्यारे नो। तुद बिन रोग रजायां दाडन, तुद बिन रोग रजायां दाडन, नाग निवासां दे रहना, नाग निवासां दे रहना, मित्र प्यारे नो, हाल मुरीदां दा कहना, मित्र प्यारे नो। सूल सुराही खंजर प्याला, बिंग कसाया दसेना, बिंग कसाया दसेना, मित्र प्यारे नो, हाल मुरीदां दा कहना, मित्र प्यारे नो। यारड़े दा सानू सत्थर चंगा, यारड़े दा सानू सत्थर चंगा, पट खेड़िया दा रहना, पट खेड़िया दा रहना, मित्र प्यारे नो, हाल मुरीदां दा कहना, मित्र प्यारे नो, मित्र प्यारे नो।
اومکار شری واحگرو جی کی فتح ظفرنامہ پادشاہی 10ویں کمال کرامات قائم کریم رضا بخش رازق راہ کن رحیم ہوا بخش بخشندہ او دستگیر خطا بخش روزی دے ہو دل پذیر شہنشاہ خوبی دے ہو رہنمو کہ بے گونو بے چونو تو بے نمو نہ سازو نہ بازو نہ فوجو نہ فرش خداوند بخشندہ عیش و عرش جہاں پاک زیرست ظاہر ظہور عطا بھی داخد ہم جو حاضر حضور عطا بخش او پاک پروردگار رحیم است روزی دے خد ہر دہار کے صاحب دیار است عظیم عظیم کے حسن الجمال است رازق رحیم کے صاحب شعور است عاجز نواز غریب الپرست و غنیم الغداز شریعت پرست و فضیلت معاب حقیقت شناس و نبی الکتاب دانش بیوں است صاحب شعور حقیقت شناس است ظاہر ظہور شناسندہ علم و عالم خدائے کشائندہ کار عالم کشائے گزارندہ یہ کار عالم کبیر شناسندہ علم و عالم امیر مرا اعتبار بری قسمینی ست بھی ایزن گواہ است یزنا یکی ست ناکت رہ مرا اعتبار بروس کے بخشی و دیوہ ہما غزب گوس کسے قول قرآن کو ند اعتبار ہما روز آخر شود مرد خوار ہمارا کسے سایہ آیت بزیر برو دست دارد نازاگو دلیر کسے پشت افتد پسے شیر نل نہ گیرد بزو میں شو آہوں گزر قسم مصف خطیہ گرقی خورم نہ فوج عزیزم راسم افغانم گرسنا چکارے کند چہل نل کہ دہلق برایت برو بے خبر کہ پہلا شکن بے درنگ آمدن میں آتے گو تیرو تو فنگ آمدن بالا چارگی درمیاں آمدم با تدبیر تیرو کما آمدم تو گارز ہما حیلتے درگزشت حلال است بردن با شمشیر دست چے قسم کو رامن کو نم اعتبار وگرنہ تو گوئی مانی راچکار نادانم کے ای مرد روائی پیچ دیگر ہرگزی رہنے آیم بہیچ ہرا کس کے کولے قرآن آیا دش نازد بستنو کشتنو بایا دش بارنگ مغز سیاخ پوش آمدن با یک بارگی در خروش آمدن ہرا کس زی دیوار آمد بروں بخوردن یکے تیر شد گر کے خون کے بیرونی آمد کسے زا دیوار نہ خوردند تیرو نہ گشتند خوار جو دیدن کے ناہر بھی آمد بجنگ چشیدہ یکی تیرے من بے درنگ ہم آخر گریزت بجائے مصاب بسے خانہ خوردند بیرون غذاف کے افغان دیگر بھی آمد بجنگ چو سیلے روا ہم چو تیرو توفنگ بسے حملہ کردن بمردانگی ہم از ہوشگی ہم سے دیوانگی بسے حملہ کردن بسے زخم خورد دو کسرا بجن کچھ تو جن ہم سے پرد کہ او خواجہ مردود سائے دیوار با میدان نیامت بے مردانے وار دریگا اگر روئے او دید امین با یک تیر لاچار بخشی دمین ہم آخر بسے زخم تیرو توفنگ دسوئے بسے کشت شد بے درنگ بسے بار بارید تیرو توفنگ زمی گشت ہم چو گلے لالے رنگ سرو پائی امبو و چندو شدہ کہ میدان پر از گوئی چوگا شدہ ترنگ کرے تیرو ترنگ کما برامی ہایا ہوا جہاں دیگر شورش کے برے کینے کوش سمردان مردوں برو رفت ہوش ہم آخر چی مردی کو ندکار ازار کہ برچے خلطن آیا دش بے شمار چراغے
جہاں چوں شدہ برقع پوش ہے شب برآمد ہمیں جلوہ جوش ہر کس کے قول قرآن آیدش کہ یزداں برو رہنما آیدش نہ پیچیدہ موئے نہ رنجیدہ تن کے بیرو خدا رد دشمن شکن نادانم کے ایمرد پیما شکن کہ دولت پرست است ایما فکن نہ ایما پرستی نہ اوزائدی نہ صاحب شناسی محمد یقین ہر کس کے ایما پرستی کند نہ پیما خودش پیش و پستی کند کہ ای مرد را ذرے اعتبار نیست چه قسم قرآن است یزدن یکی جو قسم قرآن صد کند اختیار مرا قطر ناید از او اعتبار اگرچہ تورا اعتبار آمدے کمر بستائے پیشواز آمدے کہ فرض است بر سر تورائی سخن کے قول خدایت کا سمست من اگر حضرت خود سے تادہ شود بجانو دل کار واضح بود شمارا کے فرض است کارے کنی بموزب نوشتہ شمارے کنی نوشتہ رسیدہ بگفتن زبان ببایت کے انکار راحت رسا ہمو مرد باید شود سخنور ناشک میں دیگر دردہانے دیگر کہ قاضی مرا گفت بیرونیم اگر راستی خود بیاری قدم تو راگر ببایدان قول قرآن بنزد شمارا رسانم ہما کہ تشریف در قصبہ کانگر کند بزا پس ملاقات با ہم شود نظر دری راہ خطرہ تو راست ہمیں قوم بیراڑ حکم مراست بھی آتا سخن خود زبانی کنم بروئے شما مہربانی کنم یک اسب شائستہ ہے یک ہزار بھی آتا باگیری بمن ایدیار شہر شاہ را بندہ چاکرم اگر حکم آیت بجا حاضرم اگرچہ بھی آیت بفرمان من حضورت بھی آیم ہمیں جانو تن اگر تو بیزدہ پرستی کنی بکار مرائی نہ سستی کنی تو باید کہ یزدہ شناسی کنی نہ گفتہ قصوں قص خراشی کنی تو مسند نشی سرور کائنات عجب است انصاف ایم ہم صفات عجب است انصاف و دی پروری کہ حفظت صد حفظی سروری کہ عجب است فتوہ شما بجز راستی سخن گفتن زیاں مزن دیگ برخون قصبے درک تو رانیز خون است با چرخ دیگ تو غافل مشو مرد یزدہ خراس کہ او بے نیاز است او بے سپاس کہ او بے محبست شاہان شاہ زمین و زمان را سچا بادشاہ خداوند عزت زمین و زمان کنند است ہر قسم کین و مکان ہم از پیر مورو ہم از پیل تن کہ عاجز نواز است غافل شکن کہ اورا چو اسم است عاجز نواز کہ او بے سپاس است او بے نیاز کہ او بے نگو است او بے چگو کہ او رہنما است او رہنمو کہ بسر تورا قرض قسم قرآن بگفتہ شما کار خوبی رسا ببایت تو دانش پرستی کنی بکار شما چیرے دستی کنی جگہ شد کے چوں بچہ گا کشتہ چار کے باقی وہ ماں دست پیچیدہ مار چے مردی کے اخر خاموشہ کنی کہ آتش دمارا فروزہ کنی چے خوش گفت فردوسی یہ خوش زبان شتابی بابدکار اہری منان کہ بابار گے حضرت آئم شما ازان روز باشی و شاہد شما وگرنہ تو ہی ہم فراموش کند تو ہم فراموش یزدان کند بری کارے گر تو ببستی کمر خدا بند باشد تو را بہرور کہ ہی کارنے کست دی پروری چو یزدہ شناسی بجا برتری
کے یزدا شناس برآمد ز تو کار دل خراس شناسد ہمی تو نہ یزدا کریم نہ خواہد ہمی تو بدولت عظیم اگر صد قرآن را بخودی قسم مرا اعتبار نہ یک ذرہ دم حضوری نہ آیم نہ این رہ شوم اگر شب خواہد نہ آنجا روم خوش شاہ شاہان اورنگزیب کے چالاک دست است چابک رکیب کہ حسن الجمال است و روشن ضمیر خداوند ملک است و صاحب امیر بترتیب دانش و تدبیر تے خداوند دیغ و خداوند تے کہ روشن ضمیر است حسن الجمال خداوند بخشندہ اے ملک و مال کہ بخشش کبیر است در جنگ کو ملائک صفت چون سریا شکو شہنشاہ اورنگزیب عالمی کہ دارائے دور است دور است دیمانم کشتہنم کو ہی یا بت پرست کہ او بت پرستند من بت شکستند بے بین گردش بے وفای زمان پس پشت افتد رساند زیان بے بین قدرت نیک یزدان پاک کہ از جک بدہلک رساند ہلاک چے دشمن کو ند مہربان است دوست کہ بخشندگی کار بخشندہ اوست رہائی دے ہو رہنمائی دے حد زبان رہ بصفت آشنائی دے حد خسم رت چکو رو کو ند وقت کار یتیمہ برو برد بے زخم خار ہر کس کا زوراست بازی کو ند رحیم برو رحم سازی کو ند کسے خدمت آیت بسے قلب و جا خداوند بخشید بر او اما چے دشمن بر آہی لہ سازی کو ند کہ بر او خدا چارہ سازی کو ند اگر بر یقایت ہو 10,000 نگہبان اورا شود کردگار تورا گر نظر است لشکر وزر کہ مارا نگاہ است یزدا شکر کہ اورا غرور است بر ملک و مال و مارا پناہ است یزدا یکات تو غافل مشوئی سے پنجی سرائے کہ عالم با گزرت سرے جا بجائے ببی گردش بے وفائی زمان کے پر ہر با گزرت مکین و مکہ تو با جبر عاجز خراشی مکن قسم ربتی شہت راشی مکن جو حق یار باشد چے دشمن کند اگر دشمنی را بستن کند خسم دشمنی گر خزارہ برد نہ یک موے اورا ازارہ برد خسم دشمنی گر خزارہ برد نہ یک موے اورا ازارہ واحگرو جی کا خالصہ واحگرو جی کی فتح